أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الانفطار مكية. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين إذا السماء همزة نون پیش فا زبر طا زبر طا انفطر را تا زبرت انفطرت إذا السماء मीम को खींच के पढ़ना है, मीम के ऊपर मद है. إذا السماء انفطرت وإذا الكواكب काफ जबर का वाव जबर अलिफ व बाजीद भी कवाकिब बानून पेश बुन ता जबर ता कवाकिबुन ता सा जबर सा रा ता जबरत तसरत وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت فاجين پیش فجين زيجي فجي راتا زبرت فجرت وإذا القبور بعثرت باعين پیش بعثا زيسي بعثي راتا زبرت بعثرت علمت نفس ما قدمت وأخرت همزة خا زبر أخ خا زبر خا أخ راتا زبرت أخرت يا أيها الإنسان ما غرك غين غا زبر غر را زبر را غر كاف زبر كه غرك بربك الكريم الذي خلقك ये काफ मोटी पढ़नी है, इसको ये छोटी काफ है, इसको बारीक पढ़ना है. खलक़क फसव्वाक फा जबर फा सीन वाव जबर सव वाव खड़ी जबर वा फसव्वाक फअदलक फी अज्जी हमजा या जबर अज्जा ज़ेगी अज्जी في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين. अस्सलाम वालेकुम, कैसे हैं आप सब? उम्मीद है आप सब ठीक होंगे. मैंने काफ़ी दिन वीडियो अपलोड नहीं की,
تو میں بزی تھی. انشاءاللہ اب میں ڈیلی ویڈیو اپلوڈ کر دیا کروں گی. تو آپ سب نے میری ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کرنا ہے. اگر کوئی قرآن پاک پڑھا ہوا نہیں ہے تو میں نے چینل بنایا ہے, وہ میرے یوٹیوب چینل سے میں ترتیب سے میں ڈیلی کی ویڈیو اپلوڈ کرتی ہوں ایک سورت پڑھ کے. آپ سب نے سپورٹ کرنی ہے, اور آپ میں سے کوئی بھی اپنے بچوں کو خود آن لائن قرآن پاک پڑھانا چاہتا ہے تو وہ ہم سے رابطہ کر سکتے ہیں. السلام علیکم.